Ali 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 Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali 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 Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali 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 Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali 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 Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali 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 Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali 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 Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali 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 Mola Ali Mola Ali Mola Ali Mola Ali Ali دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی رب دے پاک قرآن گواہیاں دتیاں نے رب دے پاک قرآن گواہیاں دتیاں نے ایسا ہے کردار علی دے بچیاں دا ایسا ہے کردار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی اللہ کا محبوب وہ بندہ بن جاوے اللہ دا محبوب بندہ بن جاوے جیڑا بھی حبدار علی دے بچیاں دا جیڑا بھی حبدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی منگ لے راغب جن نے پتر منگنے نے منگ لے راغب جن نے پتر منگنے نے لگے آئے دربار علی دے بچیاں دا لگے آئے دربار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا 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 علی علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی مولا علی مولا علی مولا علی علی ویکھی ساری خلقت تیری ہو جاسی ویکھی ساری خلقت تیری ہو جاسی بنتے سی ایک بار علی دے بچیاں دا بنتے سی ایک بار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی مولا علی مولا علی مولا علی علی جیڑا آندا چولیاں پر کے جاندا اے جیڑا آندا چولیاں پر کے جاندا اے ایسا ہے کاروبار علی دے
بچیاں دا ایسا ہے کاروبار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی سر تو مشکل ٹل جاوے گی فاروقی سر تو مشکل ٹل جاوے گی فاروقی گج کے نعرہ مار علی دے بچیاں دا گج کے نعرہ مار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی علی مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی علی مولا علی تیرے بک جان کے بس اللہ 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 بس اللہ اللہ میرے دل پتا بس اللہ اللہ میرے دل پتا غم تیرے بک جان کے علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے ایسا ہے کردار علی دے بچیاں دا ایسا ہے کردار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی اللہ دا محبوب وہ بندہ بن جاوے اللہ دا محبوب وہ بندہ بن جاوے جیڑا بھی حبدار علی دے بچیاں دا جیڑا بھی حبدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا